پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پیٹرول ءِ نیاد ءَ 12 کلدار گیش کنگ ءُ 10 کلدار کم کنگ مہلوک ءَ رد دئیگ ایں۔ اے رنگیں گامگیج ءَ ملک ءِ معیشت دیمروئی نہ کنت۔ لانگ مارچ ءِ سبب ءَ عمران خان ءَ گھبرائینتگ، ملک ءِ سروک ٹی وی ءِ سرا کئے ءُ گریوگ ءُ زاری کنت۔ نون لیگ ءِ سروک ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ رسانکدر ءَ راستی پیش داشتگ، عمران خان رسانکدر ءِ ہلاف ءَ جوڑ بوتگ۔ عمران خان وتی کارپد ءَ گہتر بکن، میڈیا ءِ سرا بندش مجن۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ فیصل واوڈا ءِ تاحیات نااہلی کیس ءِ فیصلہ معطل دارگ ءَ انکار۔ آمید گس ءَ الیکشن کمیشن ءُ اٹارنی جنرل نوٹس داتگ اَنت۔ عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ فیصل واوڈا ءِ تاحیات نااہلی ءِ ہلاف ءَ اپیل ءِ سرا کیس گوش داشتگ۔ آمید گس ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءَ جم داتگیں دروگیں بیان حلفی ءِ آسر باز سنگین بوت کناں۔ جماعت اسلامی امیر سراج الحق ءَ گوں جوائنٹ ایکشن کمیٹی ءِ یک ڈلے ءَ گند ءُ نند، اے درگت ءَ امینڈ CPNE، PBA، APNS ءُ PFUJ ءِ باسک ہوار بوتگ اَنت۔ جماعت اسلامی ءِ سروک سراج الحق ءَ گوشتگ کہ استیں سرکار ءِ دور ءَ ہزارانی کچ ءَ احوالکار بے روزگار بوتگ اَنت۔ احوالکارانی سرا بندش جنگ ءِ سبب ءَ 3 سالانی نیام ءَ بازیں ادارہ بند بوتگ اَنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ پیسریگیں سرکار ملک ءِ معیشت ءِ گہتر کنگ ءَ بے سوب بوتگ اَنت، آہاں ایکسپورٹ ءِ نیمگ ءَ دلگوشی نہ داتگ، زر ءِ مبادلہ ءِ کم بوگ ءِ سبب ءَ IMF ءِ گور ءَ شتگ ایں، ملک ءَ صنعتی دیمروئی ءِ سبب ءَ دیمروئی کناں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ اپوزیشن تک ءُ تاچ کنگ ءَ ایں، ما انگت ءَ ہچ نہ کتگ، گوں MQM ءُ کاف لیگ ءَ رابطہ ءَ ایں، ملک ءَ مسلم لیگ نون ءُ پیپلز پارٹی ءِ چیزے سنگتاں مارا گوں رابطہ کتگ۔ عمران خان ءَ مہلوک ءِ درد پر اَنت، آ سرکار ءِ نیامی طبقہ ءِ مہلوک ءِ واستہ ہیلتھ کارڈ آورتگ۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ تیل ءُ لین ءِ نیاد ءَ کمی ءِ جار مزن وزیر ءِ وتی نوکری ءِ رکینگ ءَ بے سوبیں جہدے۔ گوستگیں 3 سال ءَ تیل ءِ نیاد 70 کلدار گیش کنگ ءُ ایوک ءَ 10 کلدار کم کنگ ءِ جار جنگ بوتگ۔ اے کمی مہلوک ءِ واستہ کنگ نہ بوتگ، تحریک عدم اعتماد ءِ ترس ءَ کنگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ ہندوستان ءِ پندل بے سوب کتگ ءُ آسٹریلیا ءِ ٹیم ءَ ما وش اتک کنیں۔ آسٹریلیا ءِ ٹیم ءَ صدر ءِ وڑیں سیکورٹی دئیگ بوتگ۔ انتظامیہ، پولیس ءُ سیکورٹی فورسز جوانیں وڑے ءَ وتی کار ءَ کنگ ءَ اَنت۔ شنگکاری ءِ مملکت ءِ وزیر فرخ حبیب ءَ گوشتگ کہ بلاول بھٹو لانگ مارچ ءَ یلہ بداں ءُ وتی 12 چیریں اکاؤنٹانی حساب ءَ بداں۔ پیپلز پارٹی ءُ نون لیگ ءَ چہ در ملک ءَ فنڈ زرتگ، تحریک انصاف ءَ قانون ءِ درچ ءَ فنڈ یکجاہ کتگ۔ اکبر ایس بابر ءَ دستاویزات آمید گس ءَ پیش کت نہ کتگ۔ اسکروٹنی کمیٹی ءِ ڈیٹا وت چہ اسٹیٹ بینک ءَ لوٹائینتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ پیٹرول 12 کلدار گیش کنگ ءُ پدا 10 کلدار کم کنگ ءُ مہلوک ءَ وشی حال دئیگ بوتگ۔ یک جہکی گپے کہ اے کہ سرکار ایشی ءَ ریلیف ءِ نام دئیگ ءَ اِنت۔ سرکار لانگ مارچ ءِ پریشر اتکگ ءُ تیل ءِ نہاد ءَ کم کنگ ءَ اِنت۔ مزن وزیر عمران خان ءَ گوں پنجاب ءِ سر وزیر عثمان بزدار ءَ گوں گند ءُ نند، گند ءُ نند ءَ سیاسی ءُ انتظامی کارانی سرا گپ ءُ تران بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ پنجاب ءِ سر وزیر ءَ دیمروئی منصوبہانی بابت ءَ بریفنگ داتگ۔ پیکا ترمیمی آرڈیننس ءِ ہلاف ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ درخواستانی یکجاہ کنگ ءِ فرمان داتگ ءُ کیس ءِ گوشدارگ داں 10 مارچ ءَ معطل دارگ بوتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءَ گوشتگ کہ مزن وزیر عمران خان ءِ زیکیں گشتانک ءَ ہمے لگیت کہ آئی ءَ شریں وڑے ءَ گوشگ نہ بوتگ۔ انچو سما کپیت کہ مزن وزیر کمک شریں وڑے ءَ کنگ نہ بوتگ۔ پیسریگیں جج رانا شمیم ءِ سرا فرد جرم جنگ چیلنج کنگ بوتگ۔ رانا شمیم ءِ نیمگ ءَ فرد جرم ءِ ہلاف ءَ انٹرا کورٹ اپیل اسلام آباد ہائی کورٹ ءَ دائر کنگ بوتگ۔ رانا شمیم ءِ نیمگ ءَ انٹرا کورٹ اپیل ءَ گوشگ بوتگ کہ منی سرا فرد جرم جنگ درآئینی اِنت۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ درآئینی وڑ ءَ اتکگیں سرکار آئین ءِ درچ ءَ دیم دئیگ بیت۔ مہلوک ءَ اے سرکار ءِ مدت ءَ سرجم بوگ ءَ نیلی، استیں سرکار ءَ احتساب ءِ نام ءَ ہما لیب کتگ کہ آ بے سوب بوتگ۔ یک ندے پدا احتساب ءِ نام ءَ سیاستدان ءِ بیرگری ءِ نشانگ جوڑ کنگ بوگ ءَ اِنت۔ مزن وزیر عمران خان ءِ نیمگ ءَ تیل ءِ نہاد ءِ کمی ءِ جار ءَ پد نہادانی نوٹیفکیشن شنگ۔ نوٹیفکیشن ءِ رد ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد ءَ 10، 10 کلدار ءِ، لائٹ ڈیزل ءِ نہاد ءَ 5 کلدار ءِ کم کنگ بوتگ۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا کیسانی شرح 2.2 درسد ریکارڈ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 18 نادراہ بیران بوتگ ءُ کورونا وائرس ءِ سبب ءَ 861 نوکیں کیس رپورٹ بوتگ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,196 ءَ سر بوتگ۔ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,10,221 ءَ سر بوتگ۔